malade, t'es dingue, t'es très content et très fier de l'équipe française ce soir. Malgré la première mi-temps qui a été difficile, ils se sont rattrapés, ils nous ont montré qu'ils étaient capables cette année de peut-être remporter l'Euro. Et je suis content d'eux, fier d'eux et fier d'être français surtout. Franchement, on s'est régalé. Très intense. Très intense. On a eu peur jusqu'au bout, mais au final, voilà, ça a fini sur une victoire et du coup, très très heureuse pour la France. Pensez-vous que cette équipe de France est capable de gagner l'Euro? C'est vrai que aujourd'hui, on a eu quelques doutes, mais je pense qu'ils sont capables de mieux faire. Et je pense que ouais, on peut aller en finale. Merci. هذا عشناها من الاول زعما شويه كنا خايفين زعما نخسروا وقول قابضين زعما في قلوبنا زعما خايفين نخسروا بس حتى التالية وسجلوا واحد فرحنا اليوم هذا النهار زعما صايمين وما كيناش بزاف كاين الحريره حنا كاينه شويه واخا زعما هنا في فرنسا كليناها وجينا نشوفوا الماتش والله الا دوزيام بوت فرحنا وحنا فوالا اوني تري تري كونتان اوني تري تري كونتان ان شاء الله يغانو لا فرانس جو سوي ماروكان الجيريان مي انايا سيبورت لا فرانس ها لا فرانس ماروكان الجيريان اي لا فرانس سيبورت ان شاء الله سو سوار اون ا ايتي كومون فوز افي تروفي سو ماتش moi je bon on a c'était un peu difficile au début c'est vrai mais à la fin c'était voilà c'est ça qu'on attend un peu de l'équipe de France on attend qu'ils nous fassent vivre des grandes émotions Et à la fin, c'est ça qu'ils nous ont fait vivre. Donc c'est ça qu'on attend de l'équipe de France. بيان سور حنايا ما كتبش لينا ما كتبش لنا في الاول نقطعوا لي تيكي باش ندخلوا التيران مشينا للفان زون حتى هي كانت لومبيونس تما كانت زوينه صراحه شنو نقول لك لومبيونس كانت زوينه سيرتو موبيليز الباني من سال الماتش و كذا كنشوفوا تصفيقات بين الجمهور هكا وعجبنا الحال صراحه اول تجربه عندنا حنايا بويسكو هذا العام الاول جانا هنا في فرنسا في مارسي وكانت تجربه زوينه وصراحه شنو نقول لك كنتمنى ان شاء الله بغينا نحضروا مازال ماتشات هنايا كنظن ان الماتش الجاي في مارسي كارد فينال والدومي فينال وان شاء الله نكونوا مازال معاهم هنا في الموعد ان شاء الله في كارد فينال والدومي فينال شكرا بزاف واش كتشوفوا هذا المنتخب الفرنسي قادر انه يدير كاس الامم الاوروبيه بهذا الاداء اللي كيقدم السلام عليكم اولا المهم مقارنه بالمناسبه ديال المباراه الاولى اللي تفرجت فيها والماتش الثاني عاوتاني ديال فرنسا المهم ماشي المستوى ديال فرنسا اللي كنا كننتظروه منه حيت كان المستوى ضعيف ديالهم واخا عندهم لعابه عالميه تيلعبوا فرق كبار مزيانين ولكن واخا مازال ما شفناش النيفو المستوى ديال فرنسا اللي كننتظروا منه ولكن كننتظروا كاع الجمهور الفرنسي هنا في فرنسا يعني الحظوظ ديالو حد الان كتبان ضعيفه مقارنه بفرق اخرى بحال المانيا واسبانيا مقارنه بهم يعني مستوى باقي ما وصلوش ليه يتبدلوا ويكون تطور في اللاعب ديالهم وشكرا